بل يريد الإنسان ليفجر أمامه يسأل أيان يوم القيامة فإذا برق البصر وخسف القمر وجمع الشمس والقمر يقول الإنسان يومئذ أين المفر كلا لا وزر إلى ربك يومئذ المستقر ينبأ الإنسان يومئذ بما قدم وأخر بل الإنسان على نفسه بصيرة ولو ألقى معاذيره لا تحرك به لسانك لتعجل به إن علينا جمعه وقرآنه فإذا قرأناه فاتبع قرآنه. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. عن أبي هريرة رضي الله تعالى عنه قال: قال رسول الله صلى الله عليه وآله وسلم: بادروا بالأعمال فتنا كقطع الليل المظلم، يصبح الرجل مؤمنا ويمسي كافرا، أو يمسي مؤمنا ويصبح كافرا، يبيع دينه بعرض الدنيا، أو كما قال عليه الصلاة والسلام. رواه مسلم في كتاب الإيمان. قابل احترام معزز سامعين کرام، الله جي پياري پيغمبر محمد رسول الله صلي الله عليه وسلم جن جون ڪيل پيشن گوئيون هلندڙ دور ۾ ۽ ايندڙ هر دور جي هر مختصر ٽائيم جي اندر اهي پيشن گوئيون ڪما حقه ظاهر ٿين پيون ۽ ائين ظاهر ٿين پيون جيئن الله جي پياري پيغمبر صلي الله عليه وسلم جن پنهنجي زبان نبوت مان ارشاد فرمائي چڪا هئا. حديث مبارڪه جي ڪتاب صحيح مسلم، ڪتاب الايمان، باب المبادرة قبل تظاهر الفتن، حديث نمبر 118 جي اندر حضرت ابو هريره رضي الله تعالٰي عنه جن فرمائن ٿا، الله جي پياري پيغمبر محمد رسول الله صلي الله عليه واٰله وسلم جن ارشاد فرمايو: بادروا بالاعمال، اي منهنجا امتيو، اي الله جا ٻانهو، نيڪ عمل ڪرڻ ۾ سبقت اختيار ڪيو، سٺا عمل ڪرڻ جي لاء اڳتي وڌو. فتنن ڪقطع الليل المظلم، ايندڙ هر دور ۾ ايترا فتنا رونما ٿيندا، ايترا فتنا ظاهر ٿيندا. ۽ اهي فتنا ائين هڪٻئي جي پٺيان ايندا. انهن فتنن جي ڪثرت ۽ گهڻائي ايتري قدر هوندي، جيئن رات انڌيري ٿيندي آ، رات جو انڌيرو ٿيندو آ، ايئن فتني پٺيان فتنو ايندو، فتني پٺيان فتنو ايندو. جيئن رات جي اونداهي ۾ ذري برابر وچ تي ڪو خلال، ڪا وٿي ڪونهي ڪا اونداهي ۾، جو هڪڙي جڳهه تي اوندهه هجي، وري وچ تي روشني هجي، پوء وري اوندهه هجي. پاڻ ڪريمن عليه الصلوة والسلام فرمايو ته فتنا ايئن ڪاري رات جي اوندهه جيان ايندا، فتني پٺيان فتنو هوندو، پوء اهو فتنو پنهنجي ايماني اعتبار سان هوندو، اهو فتنو اولادي اعتبار سان هوندو، اهو فتنو پنهنجي معيشت جي اعتبار سان هوندو، اهو فتنو پنهنجي رشتيدارن جي اعتبار سان هوندو. هر طرح جا فتنا انسان کي گهيري وٺندا. نبي ڪريم صلي الله عليه وسلم جن فرمايو جڏهن عين اهي فتنا ظاهر ٿيندا ته پوء ماڻهن جي ڪهڙي حالت هوندي؟ ڪافر ته پنهنجي جڳهه تي اصل ڪافر رهجي ويندا هليا. پر جيڪي مؤمن هوندا، مسلمان هوندا، الله جي پياري پيغمبر فرمايو، يصبح الرجل مؤمنا، هڪڙو ماڻهو مسلمان هوندو، مؤمن هوندو، ايمان جي حالت ۾ صبح ڪندو، ويمسي ڪافرا، اهو ساڳيو ماڻهو جڏهن صبح جو مؤمن هوندو ۽ جڏهن شام ڪندو ته اهو ڪافر ٿي چڪو هوندو، دائره اسلام کان خارج ٿي چڪو هوندو. ايتري قدر فتنا انسان کي وڪوڙي وٺندا، گهيري وٺندا، جو هڪڙو انسان صبح جو مؤمن هوندو ته شام جو ڪافر ٿي ويندو هليو. ۽ الله جي پياري پيغمبر اڳتي فرمايو، او يمسي ڪافرا ويصبح مؤمنا، يا انسان صبح جو مؤمن شام جو ڪافر ٿيندو، يا انسان صبح جو ڪافر هوندو شام جو مؤمن ٿي ويندو هليو. معنيٰ ڪي دنياوي فتنن جي اندر انسان وڪوڙجي وڃڻ کان بعد ۾ ايترو ته تذبذب جو شڪار ٿي ويندو هليو جو هن کي دنيا ته دنيا پر پنهنجي ايمان جي به خبر ڪانه پوندي ته آئون صبح جو ڪهڙي حالت ۾ آهيان، شام جو ڪهڙي حالت ۾ آهيان. دنياوي چڪر ۾ الله جي پياري پيغمبر صلي الله عليه وسلم جن فرمايو عين انهي ٽيم تي يبيع دينه بعرض من الدنيا، هڪ مؤمن، هڪ مسلمان، قرآن جو مڃيندڙ، نبي جو مڃيندڙ، چند پيسن جي عيوض ۾، چند دنيا جي عيوض ۾ پنهنجي دين کي کپائي ڇڏيندو هليو، اهو انسان پڪو ڪافر ٿي ويندو. اڄ اسان پنهنجي ايمان جو جائزو وٺون، پنهنجي زندگي جو جائزو وٺون، پنهنجي معيشت جو جائزو وٺون، ڪنهن نه ڪنهن معاملي تي، ڪنهن نه ڪنهن موڙ تي هر ڪوئي انسان فتني ۾ وڪوڙيو پيو آ ۽ ان فتني جي چڪر ۾ انسان دين اسلام کي ڇڏڻ جي لاء تيار آهي. کوڙ سارا انسان توهان کي ملندا جيڪي دين انسان کي ته ٿڏاري ڇڏين ٿا پر فتنو رشتيداريء جو آ، دين وڃي ته وڃڻ ڏيوس، رشتيداري ناهي ڇڏڻي. دين وڃي ته وڃڻ ڏيوس، دوست ناهن ڇڏڻا. دين وڃي ته وڃڻ ڏيوس، دنياوي زمين، پراپرٽي، دولت، جائداد ناهي ڇڏڻي، دين ڀلي هليو وڃي. الله جي پياري پيغمبر صلي الله عليه وسلم جن اها پيشن گوئي عين فتنن جي صورت ۾ به هينئر نازل ظاهر ٿي چڪي آ، پوري ٿي چڪي آ، سچي ٿي چڪي آ ۽ عين انسان جي ايمان جي مٽجڻ جي به اها پيشن گوئي ثابت ۽ سچي ٿي چڪي آ يا ڪونه ٿي آ، بلڪل ٿي چڪي آ. ساڳيو انسان صبح جو نماز پڙهي ٿو، شام جي ٽيم تي اٿي دل نماز پڙهڻ تي نٿي چئي. ساڳيو انسان شام جي نماز پڙهي اٿس، صبح جو ان جي دل نماز پڙهڻ تي نه ٿي چاهي، ڇا مقصد آهي؟ ساڳيو انسان آ صبح جو نماز ۾ سڪون اچي پيو، شام جو مسجد ۾ وڃڻ جي لاء تيار ڪونهي. ساڳيو انسان آ شام جو مسجد ۾ سڪون اچي پيو، صبح جو مسجد ۾ وڃڻ جي لاء تيار ڪونهي. معنيٰ ڪه اهو انسان صبح جو مؤمن شام جو ڪافر، شام جو مؤمن ته صبح جو ڪافر ٿي چڪو هوندو. الله جي پياري پيغمبر صلي الله عليه وسلم جن جي ٻي حديث مبارڪه جيڪا عين اڄ اها به پيشن گوئي سچي ثابت ظاهر ٿي چڪي آهي. حديث جي ڪتاب صحيح بخاري ڪتاب الجزيه باب الجزيه والمداومه جي تحت حديث نمبر 3158 جي اندر الله جي پياري پيغمبر صلي الله عليه وسلم جن فرمايو، والله للفقر اخشي عليڪم، الله جي پياري پيغمبر فرمايو، الله جي ذات جو قسم آهي، مون کي ان ڳالهه جو ڊپ ڪونهي ڪو ته توهان غريب، يتيم، فقير، ڪنگال، محتاج ٿي ويندؤ هليا. دنيا توهان جي ختم ٿي ويندي هلي. ولڪن اخشي عليڪم ان تبسط عليڪم الدنيا، ليڪن مون محمد صلي الله عليه وسلم جن کي ان ڳالهه جو ڀؤ، ڊپ ۽ خوف آ ته ڪٿي توهان مسلمانن تي، توهان مؤمنن تي دنياوي دولت ڪشادي ٿي ويندي هلي، مال ڪشادو ٿي ويندو هليو. بينڪ بيلنس پراپرٽي معيشت توهان جي ڪشادي ٿي ويندي هلي. الله جي پياري پيغمبر فرمايو ڪيئن؟ ڪما بسطت علي من ڪان قبلڪم جيئن اوهان کان پهريان جيڪي قومون هيون انهن تي دنيا ۽ دنيا جي دولت، دنيا جي عياشي، دنيا جي جائداد، دنيا جو ٻني ٻارو، دنيا جي معيشت ڪشادي ٿي وئي هئي، انهن تڪبر ڪيو، انا ڪئي ۽ الله جي دين کي ڇڏي ڪري تباهي بربادي کي قبول ڪيو. الله جي پياري پيغمبر صلي الله عليه وسلم فرمايو توهان جي دنيا ڪشادي ٿي ويندي. اڄ اسان دنيا ڏانهن ڀڄون پيا، دين ڏانهن نٿا ڀڄون. حالانڪه دنيا ڪشادي ٿي چڪي آ، دين تنگ ٿي چڪو آ، ان جي باوجود به اسان مسلمان آهيون، مؤمن آهيون، دنيا ڏانهن ڀڄون پيا، دين ڏانهن اسان جو لاڙو ڪونهي. اڳتي الله جي پياري پيغمبر صلي الله عليه وسلم ڇا فرمايو، پوء ڇا ٿيندو؟ فتنافسوها ڪما تنافسوها، جيئن اڳين ماڻهن تي دنيا ڪشادي ٿي، اوڙي حسد ساڙ ڪرڻ لڳا، ضد ڪرڻ لڳا، هڪ ٻئي تي سڙڻ لڳا، نفرت ڪرڻ لڳا دنيا جي ڪري، هڪ ٻئي کي پوئتي ڪرڻ جي ڪوشش ڪرڻ لڳا، هڪ ٻئي کي تباهه ڪرڻ جي ڪوشش ۾ لڳا. الله جي پياري پيغمبر صلي الله عليه وسلم فرمايو، پوء توهان جو به عين اهو ئي ڪم ٿي چڪو هوندو جيئن توهان کان پهرين ماڻهن جو هيو. پوء ڇا ٿيندو؟ تهلڪڪم ڪما اهلڪتهم، پوء اها دنيا، اهو پئسو، اها جائداد اوهان کي ائين هلاڪ ڪري ڇڏيندي جيئن توهان کان پهرين ماڻهن کي ان هلاڪ ڪري ڇڏيو. اڄ آهي ڪونهي. دنيا جي چڪر ۾، پئسي جي چڪر ۾، ڪاروبار و تجارت جي چڪر ۾ اسان الله جي عبادت، الله جي دين کي ڇڏي ڪري دنيا جي پويان لڳا پيا آهيون، اسان کي دين اسلام جي ڪا خبر ڪونهي ڪا. ڪيترا مسلمان آهين. توهان دل چاهي ڪري، حوصلو پڪو ٻڌي ڪري سڀاڻ کان مسلمانن جي امتحان وٺڻ شروع ڪيو، ڪيترن مسلمانن کي غسل جي خبر آ؟ ڪيترن مسلمانن کي وضو جي خبر آ؟ ڪيترن مسلمانن کي ڪلمي جي خبر آ؟ حالانڪه اهي ٽئي شيون انسان جي لاء لازم آهن. جيڪڏهن انسان کي غسل جي خبر ڪونهي ڪا ۽ انسان عاقل آ، انسان فهم و بصيرت رکڻ وارو آ، بالغ آهي ته اهو الله رب العالمين جي عذاب جو، الله جي لعنت جو مستحق آ، ڇو جو دنيا ۾ اڳتي آ، دين ۾ هن جي دلچسپي ڪونهي ڪا، مسلمان آهي، نبي جو امتي آهي، هن کي غسل جي خبر ڪونهي ڪا، سڄي زندگي هن جي پليتي ۽ ناپاڪي ۾ گذري پئي. ڪهڙي دين سان محبت آ؟ ۽ وضو ڪرڻ جي خبر ڪونهي. پنج. پنجئي وقت نماز پڙهڻ جي لاء تيار ڪونه آهيون. اٺين ڏينهن نماز پڙهندو مسلمان پوء به وضو ڪرڻ ڪونه ٿو اچي. مون کي ٻڌايو جي نماز ٿيندي؟ اٺون ڏينهن ته ٺهيو عيد جي نماز پڙهون ٿا پوء به وضو ڪرڻ نه اچي مون کي ٻڌايو ان مسلمان جي نماز ٿيندي؟ اهي سڀ بهانا عذر ڪجن ٿا، اسان کي خبر ڪونهي ڪا، اسان جاهل آهيون، اسان بي علم آهيون. حقيقت ۾ اها ڳالهه الله جي رسول صلي الله عليه وسلم جن جي پيشن گوئي سچي ثابت ٿي چڪي آ جو توهان دنيا جي پويان لڳي ڪري هڪ ٻئي کي پوئتي ڪرڻ جي ڪوشش ڪندؤ، توهان کان دين ويندو هليو، دنيا توهان کي تباهه ۽ برباد ڪري ڇڏيندي. ڪلمي جي مسلمانن کي خبر ڪونهي ڪا، جيڪي پاڻ ٻيا ته ٺهيو، جيڪي مسجد ۾ ويٺا آهيون، سڀ ڪو پنهنجي ضمير ۾ وڃي ڪري سوچي پنهنجي منهن تنهائي ۾ ويهي ڪري ته مون کي ڪلمو ياد اچي آهي يا ڪونهي؟ ڪلمي جي معنيٰ ياد آهي يا ڪونهي ڪا؟ آئون مسلمان ته آهيان، ڪهڙي ڪلمي جي بنياد تي مسلمان آهيان؟ ۽ وڏا بدبخت اهي ملا جنھن عوام کي ھڪ ڪلمو ته نه بلڪه ڇهه ڪلما عوام جي سامھون آڻي ڇڏيا، جنھن عوام کي ھڪ ڪلمو ڪونه ٿو اچي، مون کي ٻڌايو اھا عوام ڇهه ڪلما پڙھندي؟ ڪلمو دين اسلام جو صرف هڪڙو آ. جڏهن به ڪو ڪافر الله جي پياري پيغمبر صلي الله عليه وسلم وٽ ايندو هيو، هٿ تي هٿ رکي ڪري جڏهن ڪلمو پڙهندو هيو، الله جو پيارو پيغمبر فرمائيندو هو، ان تشهد ان لا اله الا الله وان محمدا عبده ورسوله. الله جي پياري پيغمبر جنهن کي به مسلمان ڪيو صرف هڪڙو ڪلمو پڙهايو، ٻه ڪونه پڙهايا، ٽي ڪونه پڙهايا، چار ڪونه پڙهايا، پنج ڪونه پڙهايا، ڇهه ڪلما ڪونه پڙهايا، ڇهه ڪلما ڪنهن به حديث ۾ ثابت ڪونهن. مسلمانن کي ڪلمو ڪونه ٿو اچي، الله جي پياري پيغمبر فرمايو، دنيا جي پويان لڳي ڪري دين اسلام کي کپائي ڇڏيندا، دنيا جي عوض ۾ تان جو مسلمانن کي ڪلمي جي به خبر ڪونهي ڪا. عزيز دوستو بزرگو هي پرفتن دور اٿئو، پنهنجو پاڻ کي، پنهنجي اولاد کي، پنهنجي گهر وارن کي خبردار ۽ آگاهه ڪيو، ڪٿي ائين نه ٿئي جو الله جي پڪڙ نازل ٿئي. ۽ الله جي پڪڙ هلي پئي. هر گهر ۾ ڪنهن نه ڪنهن طريقي سان ڪو نه ڪو فتنو آهي. پيء آهي ته پٽ سان ڪونه ٿو ٺهي، پٽ آهي ته پيء سان ڪونه ٿو ٺهي. ٻه ڀائر آهن، مين گيٽ هڪڙو آ، گهر جي چوکٽ به هڪڙي آ، پر ڀاء ڀاء سان ڳالهائڻ جي لاء تيار ڪونهي. ڀاء ڀاء کي ڏکي وقت ۾ ڪم اچڻ جي لاء تيار ڪونهي. ٻه ڀيڻيون هڪ ٻئي سان ڳالهائڻ جي لاء تيار ڪونه آهن. ننڍڙو ٻار وڏا ته پري جي ڳالهه آ، ننڍڙا ٻار پاڻ ۾ راند کيڏن ٿا. اسان جون دليون اتي به پڄرن ٿيون ته منهنجو ٻچو انهي منهنجي دشمن جي ٻار سان راند ڇو پيو کيڏي؟ ايتري قدر مصيبتون، ايتري قدر دشمنيون، ايتري قدر حسد ۽ ساڙ ۽ جلن اسان جي دلن ۾ داخل ٿي چڪيو آ، سبب ڇا آهي؟ الله جي پياري پيغمبر فرمايو، دين کي دنيا جي چڪر ۾ کپائي ڇڏيو. الله رب العالمين کان دعا آهي الله تعالي مون کي اوهان کي قرآن و حديث پڙهڻ، سمجهڻ ۽ ان تي عمل ڪرڻ جي توفيق عطا فرمائي. آمين واخر دعوانا ان الحمد لله رب العالمين.